اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة والذلة नहीं है, ذال को नरमी से अदा करें. اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة وأعوذ بك من أن أظلم أو أظلم وأعوذ بك من أن أظلم أو أظلم اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة وأعوذ بك من أن أظلم أو أظلم اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة وأعوذ بك من أن أظلم أو أظلم وأعوذ بك من أن أظلم أو أظلم اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة وأعوذ بك من أن أظلم أو أظلم देखिए अल्लाहुम्मा इन्नी, इसको इन्नी अऊज़ु बिका नहीं पढ़ेंगे, इन्नी अऊज़ु बिका बोले. बस फिर वज़िल्लती, दाल को नरमी से अदा करेंगे. और मिन अन अज़लिमा, ज़ा को नरमी से अदा करेंगे. पढ़ें इस दुआ को. फिर से बस.